شکرم گرفته تھے رب رحمان کردگار رازقیں تینا بے شک تو ہستے برقرار تو وتی امرا جور کتے حلقت چند ہزار نعمت بہر برتمان جنساں مور مار آدمی ذات بخشتے تو گپ گزار یکیا نامدار کنے ملکان آشکار یکیا دیندار کنے یکی شرمسار یکی بیزار عزوتی جانب زکار حرکت مشغول پروتی واسطہ کاروبار یکی بکوٹ ماڑیان یکی بیڑوار یکی گن عیش و شادہان یکی چوپرار منوتی جاہا رشتگاں بے گرد و غبار وانا یاسین و صورت توہا ہر سہار نعمت ربی بخشتے مارا بے شمار کوٹگا ملک جاگہاں من کشت و کشار بڑے نوبئی وشی رشتگن کوٹگات بہار من حیالانی باتنا کرتن ہوش سار بور من چالاکیں سنت کتیں باریں بیتوار آرکاف تاسیم زبتگان دزواگ و مہار تو پر تحتین پنجوار راستی جلودار من کمر شہی بستگد ہمیل و قطار بور ہوسناکیں گردش و سیلام بیتیار یک اناگاہ رتگاں برسیر و شکار حب شپو حبروز گشتگاں تا وقت سہار سرمنی دوریں ہو کہے کب تک بیمدار مکران گر میں بیتگد گوری چو لیوار دیمو ترنے تک پدگے ملکی آشکار اکوچگاں مہیچی ندی رفتان کو حسار ہر دکھیں عین و شانتگاں من باغ بہار گندہ یک جوانی زرتگی چندے دست بہار کرام کنانے چو پیچرین آہوگا قطار لال گشے کب گے رستگد واگا مرگزار خود پہود بروان جنگ تن چشمی سومدار ہم تو سے ہمارا پیٹ و نبودی بر کمار سیل کنانی آتگد من باغ بہار آتگاں من گور ہروے بورا بیتوار بور من چالاکیں بستگد یک جاہی کنار من دوچار کپتان کو پری رنگیں چم ہوار شادی و شہتی کتیں ماؤ دل نثار وسوسی کرتگ منی گمزدیں ڈیلا بے قرار یک بری حیران بیتگا رتگ ہوش سار وشتگل من کے شہپری رنگیں شہپری ماہن گولدگار کھین تی دین و چھین تی ملک کاربار پادت جاہا گل کے ہیبانی چم ہمار آتم منی نزدیک و کشا نشتہ گم گسار یک بری بیتا گل ہزار نازیں زار زار ای گوہر آبداریں کانت چمو مثلہار گشتگا لالا گول بدر او اجہبور سوار منوتی احوال کنا گوترو آشکار و گیشتر چھ اسلام رسول ہستیں پرار باطلی دینی داشتمی قوما یک قرار ہم چو حیوان ظاہر ملک کاربار وجمن وطنی قوما بیتگام بیدار و شزار جسم زانا کے نیز ہمی دینا اعتبار قبلہ بھی پاکیں کعبۃ اللہ ہیں برقرار ہم چو شین روچا من کتا گیشتر انتظار شکرن اللہ بیتگام من گوتو دچار من گشان گوتو گول بدار مرد نامدار کار چشے ملکان بیتگا چندے بار بار ویل بکان مردی تو کرے اللہ بچار تو منا بردار استنے مرد نابکار کون کے اسلام رسولہ ہستان تیار بلکہ چھ آسی دو دوہا من مارستگار من چنان برتر شب بچر و مرنگ نگار ازوتی کول و وادہان داران اعتبار من ترا یک سوج دیان تو برات و گہار یک بری چند عالم کاران علم دار تو گم عالم و ملائیں بکن گپا آشکار راہ قرآن چوبشند عالم جار جار جن اگر ہر وقت ببید اسلام تیار مرد کا مشرق گر بکن کفری کاربار نیز طلاق آمرد گنا زاغ دیردار یہ گپاں ہوشحال بھی تگن ماہ بیک بار ماں و مہرنگا کرتگا یک ماہ قرار من بشادانی ربتگان پیشی گن دوار پر ہمی کارا کرتگا من ہم انتظار حکم اللہ بیتگد اسرائیل تیار روح مہرنگی ورتگد از من بیتوار ربتگد اودا بیتگان اللہ دچار جنت حوران شادہ زبتگ بے قرار پرگلو ناز کرتگش مہرنگا توار بیا کتی واسطہ جنتا جاگاہ تیار شما ہر کس اگر نام دلبرا لوٹت گول بدار شش حروف اند ابجد صابہ سی چار آششیں گوہر منگورا ہستان زیروار 100,000 افسوس کے نبی تائیں پلہنار یہ عجب صوبے شکمنی دستہ درگزار ہم چونکہ جج کے گنبر و شاہاں بردہار یہ سرمنی تنہا گوگما نشتہ بزکار بس کن رسولی تو پنجوے گلکارا بیدار اور گوارا یا بری سبز منزد پلنے بہار وقتی کے کھیتیں چلوانی تبدیں لوار گار بند آپ و خشک بند ای سبزی کشار پک بشک نادان نکن ہج پر ہوش سار یکی پر راہیں یکی بے راہاں بھی سوار چمدویں بندن کرتگا شیطانہ مہار جسم زانک آکفی میں چاہے تہار یکی کا حرف میں بھی ملکان شکار ہم چونکہ سلطان جمجمہ گربیت مالدار ہر کسی امروز دویں روچان بھی دچار آکبر روم اندریں جاہے بزکار یا خداوند کے توتے ہے یہ فائدار
برکت پیغمبر نبیان تاجدار مار از راه شوم شیطان در گذاره. یا خداوند خالق جبارین استی ناما یک ستارین می تمام کاران خود خبر دارین تو بخشتن مارا امروز گدارین زیادہ ہی شیطانی خراب کارین تو دائم چکو گردنا سوارین ما گناہ شیطانہ گرو دارین حرکت کو شیطانہ دائم ہمکارین دین اسلام دور و بیدارین زانا کباتی تب تک گم سارین قیامت جاہد وضح نارین گوشتنے بیرامہ کے سوے کارین ماوت میں دنیا یا خبر دارین برسر انگوشتان کرام خارین پرگمی کشتان خطان رہوارین سنمنی فکر و دلگمان بارین از گم محرنگا گرفتارین من سر صحبہ گندان الگارین گمزدے مرگی آتک رازدارین من توار کرتا مرگا خوشیارین بیا منی نزدیک کا مرگ شرف دارین سنتی سہرین و گردنے دخارین باندر سبز و رنگت آدارین توگش ملکی بیتگے وارین کفت رنگتی تبدیل بھی تک دارین آجزی باشتا مرگا ہوشیارین مرگ رازدار و توتی گفتارین گول بدر شہزادک مرادارین عید و شش بیر ورد و مردارین مکانیاں سے دوریں ملک گمسارین از سے کوبند سبز و گلزارین بر مقاصداں کانا لال گمخارین اگر گلے نام لوٹے دلدارین ابجد صحابہ تو بکش بارین حق حروف انت نقطہ دوردارین ششدہ حبرجہ سپہ دارین گنج کارونہ گلشری دارین گوشتے من امامہ وفادارین مرشدہ بالتا برد برو بارین جہلا دریا و بردہ استارین ماگران تاب دے تیز و رفتارین دنیای ہر کنجا برو بارین گندے یک جوانی نامی گلزارین بر رسولیہ گشتر آشکارین آکل و دانا اصلی ورسوارین مندرہ مسبوط و کمان دارین بستگی لاکا ہمیر سیمکارین پنجوی گفتک توپک آزگوارین چار و پنج ماہن اسچدہ گارین یا کہ بیمار یا گرفتارین مر اگر گندی واشو خوشحالین بگتو یلین کی ہا منصدو لالین جراحیت بخشاتان دہو چارین کائی و پیدا کے نبے بارین من جواب داتا کہ دوستا گمخارین من نہا مردے بہتوار کارین بڑے گلوی گوں تو ہستون بسیارین اس پہ بنجاہا ہر شراب دارین دووی کے گاران دو وفا دارین ما اوتا کھوڑے کرتک اسرارین از اتی کوران بجتے بارین حکیم دواب ہے گوشتگت محرنگا دلا زارین منگوشان گوں تو واجہ بورسوارین حرکت اتی ہمراہ خبر دارین ایک اپان سے لے مارا انکارین دشمن ایک اپان ویلکان شمسارین تی کسانی ہمراہ ہوشیارین دوستی ہر وقت زہی وارین استی دوری گمان گارین پرتی اہدا نشتر بیمارین عشق ملالے گا خریدارین دل منی راحت بیتگد وارین من خیال کرتا خیمہ رنگ دارین سنج کنان سیاہا نامی شیشارین بور حوث ناکیں تیز و رہوارین پر ہمیں کارا بستک تیمارین سی نفر دائم بور سرکارین بور گناہ دزواگان گرو دارین ہم تو کسی سی کا عمول وارین منگو میگو تی دراہی ماہ گرچارین من نتو سنتی گراتان رامدارین از تی حزمان حرکت بیدارین تیچ بشخور گوا کانان آبدارین گواران تی کل نیمگا چارین اشتی دوسیا دلا دارین من تو مجنونہ کانان گمخارین من تو مجنونہ کانان گمخارین میگو تی قسمت چون کمبارین بس کا رسولی دنیا گدارین شاہری گالان بندکن آشکارین نیز وفا دنیا یا ستم گارین حرکت بودی پیران ود گرفتارین